رئي بلكا كمل سيلي وناي السليب كايو مسخا وعلي كابت عرت أبا كاب قدشتو يسوس زبلو خاص كندي تفتو رئي بلكا كمل سيلي وناي وسيد كايو مسخا وعلي كابت عرت أبا كاب قدشتو يسوس زبلو خاص كندي تفتو رئي بلكا كمل سيلي وناي وسيد كايو مسخا وعلي كابت عرت أبا كاب قدشتو يسوس زبلو خاص كندي تفتو بحكي يسوسي سرحكا قرميو ناي مسكل وعلتكا كندي زقرميو نسغا سلزفكر كاني كاب تفقات كاب موتاوتي خاني أقرم كاني يسوسي سلزوت خاني كاب تفقات كاب موتاوتي خاني أقرم كاني كل جزي سرحكا قرمني كل جزي خا تقرمني كل جزي سرحكا قرمني كل جزي خا تقرمني تقرمي أنا تقرمي بقبرتك يسوسي تقرمي تقرمي أنا تقرمي بسرار حقا يسوسي تقرمي هاليلويا رئي أبيلنا يا أخوان ملسيلنا نقدي أبير أبيت مسمت أناس بقيرنا ناتو خوينا نزل العالم كبرنا أملاخ يخون أب يوحنس وانجيل يوحنس حانتي تغسل لهم مبزيان قدامو دك مزامورت يسوس كميلهم مس يسوس كم زترفو نزل العالم ناتو خم دخونو مالتي تقلت يا أب قدام يوحنس 35 مالتي قدام معرف 35 لتصبحيتو دمو يوحنس مسكل تدك مزامورتنا كم بحدش دو إلونا إبرة نيوسوس كحلف كله رأيمو إنه جنش الأملاخ بلم أتوم كل ترك أمزامور تخا أزغبل كله سمعوا نيوسوس صعبوا يسوس كأجلت إلو كسعبوا خلوا ريو انتاي تدليل لهم بلو نساتهم دما ربي ترجم ممهر أبي سفير كالخا بلو نسو نعور أيو بلو متيوم أبي كم سفر رأيو شو معلتون مسؤو وعلو شو معلتون مسؤو علي بلا لو كبرنا ملايون كابتم نيوهانس سمعهم نيسوس صعبو كلتا حدا اندرياس حاوي سمون بيتروسي نسو قدمنا حاو سمون رخبهم نمسين كريستوس زترجمو رخيمنا يوبلو كبرنا الله نيسوس نكريستوس زترجمو سرخيمنا يو يلام كبرنا الله يوم جدابير مسجد نيسوس لزرهم هيوتهم مسترف رخيبهم كبرنا الله بوتا آخري أبي خسفير كذا لخيلهم يمزي مالتي يسوس كريوا أبي كم سفر بوتو خسفلت إلهم يمزي مصر أي وجن كله يسوس هو كم زخنا مسفلته كابا خاسي نبي مهن كيدي نخس عزبلو مالتي كابا خاس نبي نهن كيد سخنا يزال العالم هو قال لك كيلو بيتروس حج مسمصو مصر أي وكل حدارهم قديفهم نابرهم قديفهم كل عيوم قديفهم مالتي مسؤو عيلو دحريق أتقليلو ناتو جيروم مالتي نأقل قلوتو قففت عسى زنبرو قففت السب كقبركم يلخم قالها أجزابير كانوا نبوزح مدحان كوين كسع أبانا بتحنا هلا مدحان مالتي
سم تقبلوا مسخاخر كريستوس كوينم سلا زتصوعهم نعنا نبانا خسع زبطح مالتي زطقمو غيرو እግዚአብሔር ይመስገን ኣብዚኣ እንታይ ይኽብል ደለ እቲ ገንሸል ኣምላኽ ኢሉም ምስ ነገሮም ዮሐንስ ንሳቶም ካ መጽኦም ክሪእዎ ኢሎም መጽኦም ምስ ረኣይዎ ካ ምስውዕ ኢሎም ይብላሉ በቃ ሁለሲ ካሉን ሕጂ ኢየሱስ ካብ ኢየሱስ ድጥዕም የለን በቃ ምሻሎና ቤት ኣምላኽ ወላ ክንመጽእ ከለና ወንጌል ገለ ሰሚዕናሲ ናይ ብሓቅ ናብ ኢየሱስ መጺና ናብ ሓቂ ሙሱቕ ክንነብር ንዘላለም ወሲና ክንተርፍ ማለት ቤት ኣምላኽ ማሰብ ደሊና ወይ ገለ ዝኾነ ነገር ስሒብና ይኮናውን ንመጽእ ተዳ ናይ ብሓቂ ኢየሱስ ደሊና ተመጺና ካብ ቤት ኣምላኽ ክንወጻይ ንኽእልና ምናትኩም ይድብል ደሎ ምስ ሞቱስ ኣበይ ሰፊርካ ኣለኻ ቦታ ክርኢ ድመጹሲ በቃ ምስ ኢየሱስ ምዃን ጥዒሞም ከወዱ ኣይከኣሉን በቃ ቡጌሮም ምስኡ ኢሎም ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ምርካብ ማለት ካነት መሲህ ነቲ ቆቡቕ ምርካብ ናይ ዘለዓለም ህይወት ምርካብ ጥዕና ምርካብ ህይወት ምርካብ ኩሉ ኣሎ ዝበሃል ማለት ህይወት ምስትርፉ ምርካብ ማለት እዩ ሞናብ ኢየሱስ ምምጻእ ብኹሉ ሙሉእ ልብና ሙሉእ ሓሳብና ናብ ኢየሱስ ተመጺና ብኡ ዝኣምን ዘበለ ኣይሓፍርን ይብል ኣይሓፍርን ይፍጹም ኣብ ህይወት ዘመኑ ሙሉእ ኣይሓፍርን እዩ ነዳ ሓደረ ድሕጉሰና ነገር ምድሓና እዩ ካል ኩሉ ነገር ክላወጥ ስለ ዝኽእል ማለት እዩ ኣብዚ ምድሪ ትረኽቦ ዘበለ ነገር ክላወጥ ይኽእል ምስ ግዜ ምድሓን ግን ሓንሳ ንዘላለም ናይ ኢየሱስ ምዃን ድሕዳ ክኢልካ እንዳር ወሲንካ ማለት እዩ ካብ ኢዱ ድምንዛዕካ የለን ካብ ኢድ ኢየሱስ ዝወስደካ የለን ክብርና ኣምላኽ ስለዚ ናብ ኢየሱስ ኣተኩረና ናብ ኢየሱስ ንግበር ናብቲ ጀማርን ደምዳምን እምነትና ዝኾነ ክርስቶስ ኣብ ብዙ ሃይማኖት ክንህሉ ንኽእል ኢና ኦርቶዶክስ ወይ ካቶሊክ ወይ ኣብ ካልእ ሃይማኖታት እውን ክንህሉ ንኽእል ኢና ግን ኣብዛ ኣለና ሃሊና ናይ ብሓቂ መድሓኒና ትፅቢትና ወይ ተመሊሱ ኮስደና ኢሉ ንብሎ ማለት ናይ መንግስቲ ኣምላኽ እትወና ንኽእል ንብሎ ጠመተና ኩሉ ናብ ኢየሱስ ክኾን ኣሎ ናብኡ ድጠመተ ከዓ ከም ዝበልኩም ኣይከንደልህፅን ማለት እዩ እግዚኣብሔር ኣብ የማነይ ጌረ እሞ ኣብ ቅድሚ ይሪኦ ኢሉ እሱ ብየማነይ ስለ ዝኾነ ከዓ ኣይከንደልህፅን ኢሉ እግዚኣብሔር ይመስገን ክብርና ኣምላኽ እዚኣ ክብል ኢለ ሓንቲ መዝሙር ክንዝምር ኢና ገሊኣቶም በፍራስ ይእመኑ ገለ ድማ ብሰረገላታቱ ኣነ ግን ንስምካ እግዚኣብሔር ዋልታይን ፀግዐይን ጌረ የለኹ ገሊኣቶም በፍራስ ይእመኑ ገለ ድማ ብሰረገላታቱ ኣነ ግን ንስምካ እግዚኣብሔር ዋልታይን ከውሐይን ጌረ የለኹ ብፅናዩ ኣባኻ ምውካል ሓለፍ ኣለዎ ንስምካ ምእማን ዝተረዲእ ናባኻ መፂኢ ተፀግዓኒ ንስኻ ኢኻ ኢለ ትምክሕተይ ዓረከ ልበይ ኢየሱሰይ ኢየሱሰይ ኢኻ በይንኻ ዝብሎናተይ ኢየሱሰይ ኢኻ በይንኻ ዝብሎናተይ ኣብ ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ክንደይታ ኣብ ምሕረትካ ዝነብሩ ብፁዓን እዮም ክንደይታ ዓዲሎም ኣነ እውን ኮይነ ሓንቲ ኻባታቶም ካባኻ ኮይነለይ ተመስገን ኢየሱሰይ ኣነ እውን ኮይነ ሓንቲ ኻባታቶም ካባኻ ኮይነለይ ተመስገን ኢየሱሰይ ትምክሕተይ ዓርከ ልበይ ኢየሱሰይ ኢየሱሰይ ኢኻ በይንኻ ዝብሎናተይ ኢየሱሰይ ኢኻ በይንኻ ዝብሎናተይ ኢየሱሰይ ኢኻ በይንኻ
ዝብሎናተይ ኢየሱሰይ ኢኻ በይንኻ ዝብሎናተይ